يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ ساٿي دل جي محبت سان هڪ دفعو ٻيهر مديني واري سائين تي درود شريف پڙهو. اللهم صل علي سيدنا ومولانا محمد النبي الامي وعلي آله واصحابه اجمعين. الٰهي دل ۾ تمنا هي ڪي يي سعادت نصيب هو جائي تيرا قرآن پڙهتي پڙهاتي سنتي سناتي موت آ جائي شهادت نصيب هو جائي. منهنجا محترم عزيز ساٿيو! ڪلمي وارؤ قرآن جا عاشقؤ منهنجي سهڻي محمد ڪريم صلي الله عليه وسلم جا پروانؤ ديوانؤ! اڄ اسان ۽ توهان هن رحمت ڀري محفل ۾ پنهنجي رب العالمين کي پرچائڻ جي نيت سان گڏ ٿيا آهون. هي قرآن جي محفل معمولي محفل ناهي، انهن محفلن ۾ الله جا ملائڪ به شريڪ ٿيندا آهن. رب ڪعبه جو قسم آ جاتي الله جو قرآن پڙهيو ويندو آ اتي رب جي رحمت ٻانهن جي مٿون ائين وسندي آ جيئن وڏڦڙو مينهن وسندو هجي. دين اسلام جي مٿو هلڻ سولو ڪونهي. مديني واري سائينء فرمايو، منهنجي امت جي مٿو اهڙو زمانو ايندو، قرآن واري زندگي گذارڻ ائين ٿي پوندو ڄڻ ماڻهو ٽانڊن جي مٿو هلي ٿو. پوء ڪامياب اهي شخص ٿيا جن صبر ڪيو، جن استقامت ڪئي، الله انهن کي دنيا ۾ ته نوازي ڇڏيندو پر آخرت ۾ به ڪامياب ٿي ويندا. الله سائين قرآن مجيد ۾ اعلان فرمايو، ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون. جن دنيا جي اندر دين اسلام واري زندگي گذاري، جن دنيا جي اندر قرآن واري زندگي گذاري، پوء مياران به مليون، طعنا به مليا، ٽوڪ ٽٽول به ٿي، توکي ڏکايو ويو، توکي ايذايو ويو. ڇا جي ڪري جو قرآن وارو رستو ورتئين، نبي جي دين وارو رستو ورتئين، توکي تڪليفان پهچايون ويون، توکي جيلن جي اندر وڌو ويو، توکي ڳوٺ کان ٻاهر ڪڍيو ويو. الله فرمايو، ثم استقاموا پوء مضبوط ٿي ڪري بيهي رهجانء، ائين نه جو ٿوري تڪليف ملئي قرآن وارو رستو ڇڏي ڏين، نبي جي دين وارو رستو ڇڏي ڏين، نه نه، ثم استقاموا پوء استقامت ڪجانء. او جڏهن تون دنيا جو بي بقا جهان ڇڏي ڪري مري ويندين، قبر ۾ داخل ٿيو ويندين، تتنزل عليهم الملائڪة ملائڪ تو ڏي پهچي ٿا وڃن، چون ٿا پيا الا تخافوا ولا تحزنوا اڄ خوف نه ڪر. اڄ ڀؤ نه ڪر، تون دنيا جا امتحان پاس ڪري آئين، تون دنيا جون تڪليفون پاس ڪري آئين، وابشروا بالجنة التي ڪنتم توعدون هاڻي تنهنجي لاء جنت جي خوشخبري آ. سبحان الله وري سڀاڻي ڪجي جڏهن جلسو ختم ٿي وڃي محبت سان چئو سبحان الله جيڪي دوست محبت نه لائن اهي محبت نه لاکين سبحان الله جيڪي دوست بلوچ نشتي آئو اوهان محبت آئون گشي سبحان الله اڄ توهان قرآن جي محبت ۾ آيا هو اوهان محبت ۾ آيا هو يا ڪنهن ٻڌي ويهاريو اٿو؟ جيڪڏهن توهان جي دلين ۾ قرآن جي محبت آ پوء ان قرآن. جڏهن قيامت جو ميدان سجايو ويندو، هڪڙا انسان هوندا، جيڪي نفسي نفسي جي عالم ۾ هوندا، پر هڪڙا خوش نصيب انسان هوندا، جيڪي رب جي عرش جي ڇانو ۾ هوندا، اهي قرآن وارا هوندا. ڪهڙا هوندا؟ وابشروا بالجنة التي ڪنتم توعدون الله فرمائي ٿو هاڻي تنهنجي لاء جنت جي خوشخبري آ. ڪهڙي جنت جنهن جي لاء الله سائين اعلان فرمايو حور مقصورات في الخيام لم يطمثهن انس قبلهم ولا جان الله فرمايو اها جنت ڏيندوسانو جنهن ۾ ايمان وارن جي لاء الله باغات تيار ڪري ڇڏيا. اها جنت ڏيندوسانو جنهن ۾ پاڻي جي نهر پئي وهي، کير جي نهر پئي وهي، ماکي جي نهر پئي وهي، شرابن طهورا جي نهر پئي وهي. اها جنت ڏيندوسانو جنهن ۾ هڪ سر سون جي آ ته هڪ سر چاندي جي آ. هتي انسان ڪارو ٿي پيدا ٿيو آ، ڪوجهو ٿي پيدا ٿيو آ، پر جنت ۾ خوبصورت نوجوان ڪري موڪليندوسانء. هتي پاخاني جي لاء انسان پريشان هو، جڏهن جنت ۾ داخل ٿي ويندين، جيڪو به کائيندين خوشبو ٿي ڪري تنهنجي جسم مان ٻاهر نڪرندو ويندو. او اسان جا الله! دنيا ۾ 50 سال، 60 سال، 70 سال، آخر موت اچي وڃي، جنت ۾ گهڻا سال رهنداسين. رب جي قرآن آوازو ڏنو، خالدين فيها ابدا، ان جنت ۾ انسان هميشه رهندي، توکي جنت کان ٻاهر ڪڍڻ وارو ڪوئي ڪونه هوندو. ابا اها جنت کپي يا نه؟ ڪنهن وري عاشق هيئن چيو، او جنت! مان تنهنجي تمنا انجي ڪري ڪيان ٿو جو مٺڙو محمد ڪريم تنهنجو مهمان ٿيڻ وارو آ. اي جنت تجھ ۾ حور و قصور رهتي هين، مين ني مانگا ضرور رهتي هين، اي جنت ميري دل ڪا طواف ڪر ميري دل ۾ حضور رهتي هين. ڪنهن وري عاشق هيئن چيو، او منهنجا الله! مان کي ان جنت ۾ جاء ڏجانء جاتي 24 ڪلاڪ مٺڙي محمد ڪريم جو ديدار نصيب ٿيندو هجي. باغ جنت ۾ محمد مسڪراتي جائين گي، ڦول رحمت ڪي گرين گي، هم اٺاتي جائين گي. او جيڪڏهن چاهيو ٿا جنت ملي، جيڪڏهن چاهيو ٿا جنت جي اندر بنگلو لڳي وڃي ته قرآن سان ياري رک، قرآن سان محبت ڪر. تڏهن ڪنهن الله واري هيئن فرمايو، هي قرآن نوراني شيشا، جهڙا سيڌا راهه ڏکاوي، جو پڙهي تي عمل ڪري، ات سيڌا جنت جاوي. جن قرآن جي مٿو عمل ڪيو الله انهن جي جاء جنت ۾ رکي ڇڏي آ. جن هن قرآن سان محبت ڪئي ڪامياب ٿي ويا، جيڪي قرآن کان پري ٿي ويا اهي دنيا ۾ ته ناڪام ٿي ويندا آخرت ۾ ناڪام ٿي ويندا. تڏهن ته الله سائين قرآن مجيد ۾ اعلان فرمايو، ومن اعرض عن ذڪري فإن له معيشة ضنڪا ونحشره يوم القيامة اعميٰ. او منهنجا سهڻا محمد ڪريم انهن کي ٻڌاء جيڪي منهنجي ذڪر کي پٺي ڏيندا، جيڪي قرآن کي پٺي ڏيندا، مان الله ٻه سزائون ڏيندوسان، هڪڙي سزا دنيا ۾ ڏيندوسان ته ٻي سزا آخرت ۾ ڏيندوسان. رب جي قرآن آواز ڏنو، دنيا ۾ سزا اها ڏيندوسان معيشتن ضنڪا، الله فرمايو معيشت کي تباهه و برباد ڪري ڇڏيندوسان، جهيڙن ۽ جهڳڙن جي اندر ڦاٿل هوندا، بيمارين جي اندر ڦاٿل هوندا، ڏينهن رات پريشان هوندا، ٻئي نمبر تي ونحشره يوم القيامة اعميٰ، الله فرمايو ٻي سزا اها ڏيندوسان جو مان الله قيامت واري ڏينهن انڌو ڪري اٿاريندوسان. قيامت واري ڏينهن انڌا ٿي ڪري اٿندا. چوندا، اسان کي انڌو ڪري ڇو اٿاريو اٿئو؟ اسان ته دنيا ۾ ڏسڻ وارا هياسين. اسان ته دنيا ۾ هڪ ٻئي کي سڃاڻيندا هئاسين. جواب ملندو، توهان دنيا ۾ رب جي ذڪر جو قدر نه ڪيو. توهان دنيا ۾ علماء جو قدر نه ڪيو. پري پري کان. سڃاتو، قرآن وارن کي نه سڃاتو، ان جي ڪري توهان کي انڌو ڪري اٿاريو ويو آ. خدا جو نالو اٿئو، نه ڇڏيو رب جي ذڪر کي همراھ، بس مٿئون بيٺو آ عزرائيل وانگي، لهي ته ٺيڪ آ نه ته زوري ٿو لاهيانس. ڳالهه سمجهه ۾ اچي ٿي يا نه؟ بهرحال الله سلامت رکي مقصد اهو هيو حاضري ٿئي باقي هي جيڪو موضوع کنيو هوم اهو ڏيڍ ڪلاڪ جو موضوع هو ۽ قرآن ۾ ته وري سڪون به آهي بهرحال اسان توهان جي پاڙي جا تنگواني جا الله سين توهان کي سلامت رکي زندگي باقي ملاقات باقي واخر دعوانا ان الحمدلله رب العالمين.